بھائی خطیب، کھانا کھاسو یا نہیں؟ جی، بہوں ڈاڈی بھوک لگی۔ بہوں ڈاڈی؟ بہوں ڈاڈی۔ آنے سارے ویڈیو چ آنے سارے ہی، خطیب ہی سب زیادہ بھوک لگنی، کیا وجہ ہی سی؟ کھانے پینے والا بندہ ہاں میں، الحمدللہ۔ آنے تھیا سکا، کھانا پینا بھی سکا۔ سر جی، میں جتنا تھیا الحمدللہ بہترین ہاں۔ میں صبح کرنا 6 کلومیٹر واک۔ اچھا۔ عصر دی بعد کھیلنا مغرب جیاں کرکٹ۔ اچھا۔ تے پھر عشاء تھی بعد پھر راتی 10 بجے جیاں میں کھیلنا بیڈمنٹن۔ واہ جی واہ۔ پھر تساں پتہ ہے اتنا کوئی لیا کرو نا۔ جتنی ایک صحت ہے اتنی الحمدللہ بالکل فٹ ہے۔ تے پھر کھانا تو تساں پتہ ہے سارا ہونا نا۔ بالکل۔ ہن اگے چلنے آں اور کھانا جلی ہوٹلا کسا کھانے آں۔ تے لگی وی می وی کافی بھوک ای، سچی گل جیڑی ہے۔ بھائی، اصل وچ اساں کھانا کھادا سا صبح ناشتہ ہی۔ تے تساں پھر بھی ناشتہ کری کیندا ڈبل ڈبل، تے میں سنگل گھروں کری کے آیا ساں۔ تے ایک چاہ پر۔ ہن جناب روٹی کھاساں صحیح کری کے۔ فیضان صاحب دا ڈبل کھادا نا۔ سر، فیضان صاحب نا ڈبل سا۔ جناب، اے میں تساں دساں، ادھی روٹی میں گھروں کھادی، اتھا میں ایک پراٹھا، ایک نہ زیادہ کھائی رہیا، اسی تقریباً سوا کھائی رہیا۔ پھر بس تساں یا 10 تقریباً۔ تے تکو نا، بندہ بھی بڑا ہے نا۔ بالکل، کھانا پینے لگا۔ کھانا پینے والا بندہ ہے۔ ماشاءاللہ، وزنوں بھی بڑے تے واقعی۔ ہاں۔ ہاں۔ تساں اللہ انہیں جنت وچ اعلیٰ مقام دے۔ آمین، آمین۔ شاباش، اے علم ہی جنت پہنچانے۔ سر، دعا دتی، انسان دعا تے نہیں دتی یار، نہیں، دعا نہیں دتی۔ کوئی بندہ بددعا بھی دینا نا، کچھ تاں کوئی تساں دینا نا، تے کوئی اساں پھر بھی تساں دعا دتی بھائی۔ ٹھیک ہے جی۔ کرے راہ آئے گلی وچ جساں ہتھوں اوپر شاٹ ادھر ہے۔ بھائی جی، لائٹاں بالی چھوڑو۔ آئے ہائے، میں اس گلی وچ ایک دفعہ نہیں، کئی دفعہ۔ دوستو، اجوا گارڈن ریسٹورنٹ، اتھوں کھانا کھاساں۔ تے اج اس ہوٹل نا تساں تھوڑا ماحول دسنے آں، کیونکہ اے ایک نیا نیا ہوٹل بنتا۔ اچھا، تھوڑا ہی ٹائم ہویا اسی جا کم، پہلے اساں ایک دفعہ آئے سے چاہ پینے واسطے، اولا اس پر کم جاری سا۔ اور بڑا پیارا ماحول بنیا نے اسی چ۔ اس کا وائڈ اینگل لائی رہا۔ تکنے آں اگے کیا کوئی سٹوری ہے، مزید اگے چلنے آں۔ ہاں جی بھائی خطیب، کیا سٹوری؟ اتھا بیسو باہر یا اندر؟ باہر سردی نہیں بھائی جی؟ جی پوری کتاب پڑھنی ہے لی تے۔ کیا کچھ کڑیاں کڑیاں ڈشاں ہیاں۔ اگا نہیں رکھنے۔ اے تاں دیسی تندوریاں روٹیاں شوٹیاں لانے تے صحیح ہیں چودھری ہیں۔ ہاں تکو جی، سردی کافی زیادہ ہی، تاں اگ اتھا جیڑا نا، اے رکھی نے، اساں چلو نال اساں سیکی وی کنے آں۔ ساڑے بھائی خطیب پتہ نہیں کدھر گئے، او آخن، ہائے ہائے ہائے، اے تاں مزہ آئی گیا۔ کہ بڑا پیارا سین آ۔ بھائی جی، کیڑی چیز سلیکٹ کیتی تے؟ سر چکن شنواری کیتی ہے ایک۔ تے اور؟ اور سر نال کرنے ہیں کچھ اور ڈفرنٹ۔ فل کیتی تے ہاف ہے؟ فل۔ جلدی پاؤ کرساں۔ ہاں، یہ کرے، اتنا کرے آرڈر جے اساں آرام سکون کھائی پی کنا۔ ایک جنگلی پلاؤ اور چکن شنواری کڑاہی دیسی گھی وچ۔ فل ہوسی نا؟ جی، شنواری فل۔ ہاں، ٹھیک ہے۔ اوکے، اور اس کے علاوہ چکن شنواری۔ چکن، چکن۔ ٹھیک ہے۔ اور اس کے علاوہ رائتا کریں، ایک رائتا، دو سلاد۔ سلاد ہی کیا کر؟ ہاں؟ کیا بول؟ ایک سلاد کر۔ سلاد ہی کرو۔ ایک رائتا، ایک سلاد۔ اور ایک گرین چٹنی کر۔ بس۔ اور رشین سلاد سنگل، ایک رشین سلاد۔ سر، روٹی سنگل۔ نان۔ روٹی، روٹی۔ روٹی، روٹی۔ رشین سلاد سنگل کریں۔ وہ پہلے دے دیں، ٹھیک ہے نا؟ میں نا اتھا روٹیاں سا آپو نہ لائی گی نا۔ سر، آپو ایڈا سوکھا کم نہیں ہے۔ اتکا تندوری تپی وی۔ بھائی، اے کم جیڑا نا، بڑا ویلا ہونا آ۔ اے میں آخنا کہ ماشاءاللہ کمال ہے کہ اساں نیاں بھیناں لائی سکنیاں اتھا ہتھ اندر جائی کے، نہیں تاں اے فاقہ ہونی ہے۔ بڑا مشکل ہے۔ روٹی خاص کری کے ویسے ہانڈی وغیرہ بنانا، او ایک الگ چیز ہے، پر اتھے وچ روٹی جیڑی تندوری نال لانا نا، تے بڑا مشکل کم ہے۔ بالکل۔ باقی جیڑا بندہ یوزڈ ٹو ہے، اس نے واسطے مشکل نہیں ہونا لگا، پر نئے بندے واسطے باں وی سڑنیاں ہی آ، تے ہتھ وی سڑنے۔ نالے پتہ تے کیا، سب تو بڑی چیز ہے کہ تجربے نال روٹی لگنی ہے تندوری نال۔ بالکل، ایویں ہی کرسو تو او گٹھی ہوئی جانی ہے۔ گٹھی ہوئی جانی۔ تے تجربہ نہ ہوئے، روٹی وی نہیں پکنی۔ اور دوسری یہ بھی چیز ہے کہ بہت بڑے ہتھ ہون نا، تے روٹی بڑی ہوئی جانا، تے او وی نہیں لگنی۔ او وی نہیں لگنی۔ اس نال پتہ تے کتنیاں روٹیاں لگی جاسن، اس نال نکیاں نکیاں ترے لگی سکنیاں۔ ویسے بڈیریاں دو۔ بڑی، جس طرح اساں نے گھراں وچ لانے، او بڑیاں دو لگن۔ او بالکل یہ گل ہے نا۔ اچھا جی، اساں اتھا موجود سے ہاں، تو بھائی خطیب آ، بے نظیر انکم سپورٹ والیاں کتنا بھیجا؟ سارا ہی انہاں 75,600 روپیہ بھیجا۔ 75,600 جناب، بہت بہت مبارکاں ہون، اتنی خیر مبارک سر۔ پارٹی ہے جو سی جی، اس طرح ایویں اساں ہوٹل بیٹھے ہاں۔ جس پر کڈھاساں کتھوں؟ کڈھانے کتھوں پیسے نو؟ یار، بے نظیر ہور تاں مری گئے۔ بے نظیر ہیں، فون کرو نا۔ نمبر کونی۔ نمبر کونی؟ ہاں۔ ایسے دسو میسج ہو۔ اے تو کونی سر۔ اے تکی سکنے ہو۔ ہائے ہائے، فون نمبر بھی دتا نے نا جی، فون نمبر کیاں نہیں، اتھ کو ناں لکھیا ہوا۔ اے بے نظیر ہونا نمبر نہیں، اے با نظیر ہونا نمبر ہے۔ اچھا، نکال لاؤ نا، پوچھو نا کیا سین ہوسی، پیسے کس طرح لبسن ہو؟ چلو جی، میں انہاں کی کال جناب، بہوں بہوں مبارکاں ہون جی، یہ اتنی خوشی نی گل ہی۔ کال لانے۔ کال لاؤ، آواز اوپن کرو۔ او بے نظیر بولنے کونی۔ شاید انہاں نی سروس کونی۔ سروس کونی؟ کوئی بالکل نہیں، سر سر نہیں ہوئی اس نا۔ آواز فل کرو نا۔ آواز فل ہے، اوپن ہے، لیکن ہے کہ وہ نیٹ ورک نا ایشو ہے۔ کیا پتہ بے نظیر ستے ہوئے نہ ہون جلدی ویلے نا۔ لے نہیں۔ آنے کفتوں نماز نہیں پڑھی۔ کفتوں نماز؟ انہاں نے پڑھی۔ کون نے پڑھی؟ نماز پڑھنے ہونے سن۔ اللہ جنت نصیب کران، کوئی کال نہیں لائی۔ آنے نہیں، بزی ہے، پتہ تے پھر وہ کمے لے۔ ہوراں کی پیسے دتے سن۔ ہاں، تساں خالی جے تے نہیں نہ دتے وے۔ تو جناب، بڑی خوشی نی گل ہی۔ تے انہاں پیسے نا کرسو کیا؟ منا 75,000 روپیہ موٹر سائیکل ہی خرچے کنے۔ موٹر سائیکل ہے؟ ہاں۔ 70 لبھی جاسی نا۔ بہترین قسم۔ ہائے ہائے۔ جناب، ایک دفعہ بہت بہت مبارکاں ہون جی۔ خیر مبارک سر، خیر مبارک۔ بھائی خطیب نا 75,000 روپیہ، ہاں، بے نظیر انکم سپورٹ نی طرفوں ملیا۔ تھینک یو، بہت شکریہ۔ جی، ساڑا آرڈر آئی گیا اس ٹائم۔ اے پاسا کرو بھائی خطیب جی، تھوڑی جی جگہ بناؤ جی۔ اچھا جی، پلاؤ، اس کے بعد ماشاءاللہ۔ روٹی بھی آئی گئی ساڑی۔ Thank you so much. تھینک یو جی۔ Thank you so much. Very good. اب ہم ٹیسٹ کریں گے تو پھر پتہ چلے گا کہ کیا کیسی سین ہے۔ پہلے کیڑی چیز کھاسو جی؟ Yeah, surely. سر، پہلے پلاؤ۔ میں تو پلاؤ۔ ہاں، I love it. میرے منہ میں آ گیا ہے۔ بھائی جی، کیسی ٹیسٹی؟ ماشاءاللہ جی، ایک گل ہے، جس جگہ جاؤ نا، سو جنگلی پلاؤ کھاؤ، ہر جگہ نا ڈفرنٹ ٹیسٹ ہوسی۔ بالکل۔ ٹھیک ہے، ماشاءاللہ انہاں نا بھی بڑا بہترین ٹیسٹ ہے۔ اور اگر جس طرح سلاد کھادا ہے، وہ بھی ماشاءاللہ مزے نا سا۔ بالکل۔ ہاں جی بھائی خطیب جی۔ جی جی، زبردست ماشاءاللہ۔ ہاں جی بھائی خطیب، تساں کیسی لگے؟ بہترین سر، ماشاءاللہ، دوہری دفعہ پانا۔ دوہری دفعہ؟ تو کوئی بہت ٹیسٹی ہے، بہت مزیدار ہے۔ میں اس مارے دوہری دفعہ کے نہ لیا، کیونکہ مجھے بڑا ٹیسٹی لگا۔ ویسے پلاؤ ماڑا فیورٹ ہے، لیکن یہ ماشاءاللہ بہت زبردست، بہت اچھا ہے۔ اچھا۔ تساں میں نے تھوڑا ٹرائی کری کنو۔ اساں اجا بیا دو چمچاں کھادیاں ہیاں، بھائی خطیب دو دفعہ بیا۔ تکو نا اساں بھائی خطیب ہی چنگا کھوالنے پیالنے جدھر نال کھڑنے آں۔ بالکل۔ تے اے سارے نورے نہ کرے ہن کوئی۔ نورا کوئی نہیں کرنا۔ بھائی خطیب اساں کھلانے بنانے، بھائی خطیب بھی ہر ویلے بھکھ لئی جانی، بھائی خطیب ڈرائیو کرنا آ۔ خطیب تساں نال زیادہ باہر ہونا، اس کی زیادہ پتہ کھانے نے بارے، تے بھائی خطیب تاں بھکھا نہیں رہیا۔ اچھا۔ اچھا، کتنے باہر ہونے ہو؟ تقریباً باہر ہونے۔ کدھر باہر؟ کیونکہ اساں ٹیکسی کرنے آں، ٹیکسی نے ہم سے پتا کہ زیادہ تر باہر ہی ہونے۔ اچھا۔ جی ہاں۔ ہاں جی، بھائی عتیق جی، کیسی ٹیسٹی؟ ماشاءاللہ زبردست ہے۔ زبردست۔ ویکھتی بھی کیسی ٹیسٹ سی، تساں تاں مکائی چکے ہو تے۔ بہترین سر، بہت زبردست ٹیسٹ ہے، تائیں مکی جانا نا۔ بہت سپیڈاں مارنے ہو۔ سر، کھانا اتنا مزے نا کہ سپیڈ آٹومیٹک تیز ہوئی جانی ہے۔ ہاں۔ جی ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ چلو جی، اساں وی کھانے آں۔ اکھیاں دے نیڑے نیڑے، اکھیاں دے نیڑے نیڑے، اکھیاں دے نیڑے نیڑے وسے ودا، ہسے ودا تے دل کھسے ودا، ہسے ودا تے دل کھسے۔